اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین۔ کنا پیارا عزیز و اقارب آک، کنا پیارا اسلامی ایڑک اور ایلم آک، کنا پیارا انگا عزیز اور قریب آک، کنا پیارا انگا رشتہ دار آک اور محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نا تمام امتیک اور تمام محبت کروک آک، نمے کل ءِ السلام علیکم کنا طرفن مرے۔ اور ای نما سامو تینا سبق ءِ بنفنگ نا ارادہ ٹی آقائے دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نا اسہ بہترین و معجزہ اس نما سامو ای پارنگ چاہیوہ۔ اللہ تبارک و تعالیٰ نا حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نا کم و پیش 300 آن زیادہ معجزات کہ ارے کنا علم ٹی ہریرک، اور ای انشاءاللہ کوشش کیوہ وقتاً وقتاً جیئں کنے موقع ملسہ کائکک، دنیا نا نفسا نفسی نا مصروفیات آتان فارغ مرسہ کاوہ اور اسہ ارا معجزہ نمے پارسہ کاوہ تینا یوٹیوب چینل آ اور تینا ادر سوشل میڈیا غا اور نم تون اوار۔ انشاءاللہ کنا پیارا انگا عزیزاک، کنا پیارا انگا دوستاک، کنا پیارا انگا محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم تون محبت کروکاک، با ادب با احترام آ ایلمک، ایڑک، عزیزاک، عقیباک، یعنی یہ تمام کل نن ہر ہمو بندغ ارا کنا سونا انگا نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کلمہ خوانیکک، یعنی کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ خوانوک اٹ کہ دا معجزہ بننگ لازمی اور دادے ایلو تا استان سر کرنگ لازمی۔ انسے کہ داسہ دا پر فتن نا دور ءِ، نفسا نفسی نا دور ءِ، ہر کنڈ آن کڈے او ملک ٹی، کڈے اے ملک ٹی، کڈے اے علاقہ ٹی، کڈے او علاقہ ٹی، ننا سونا انگا نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم شان ٹی نازیبا الفاظ پارہ بندغ آک نہ، حالانکہ علم اف تہ، حالانکہ جاہل ءُ، حالانکہ کین قسم نا افسہ، نہ کو دین سرے تہ، نہ کو مذہب سرے تہ، نہ کو دھرم سرے تہ، اسہ گڑاس اف تہ، لیکن ہندن نازیبو الفاظ ہیت کیرہ ننا سونا انگا نبی صلی اللہ علیہ وسلم نا شان ٹی۔ حالانکہ اوتا الفاظ ادا کرنگ ٹی، پارنگ ٹی ننا نبی صلی اللہ علیہ وسلم نا شان کم مفک، بلکہ اللہ تبارک و تعالیٰ ننا محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نا بارہ ٹی فرمافک، کنا محبوب نا شان ہر بروک آتے اور بلند مریک، نا بروک آتے ہر شان، نا بروک آتے ہر مرتبہ نا اینو شان اعلیٰ ءِ تو پگہ نا شان اینو ودیک اعلیٰ مرو، ایلوز دے اور ودیک اعلیٰ مرو۔ کنا پیارا انگا دوستاک، کنا پیارا انگا عزیزاک، ہیت ٹی دا کل صحیح ءُ، مگر ببو ای نمے پاو تینا سونا انگا مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نا اسہ پیارا ءُ معجزہ اس نمے پاو۔ کنا پیارا انگا دوستاک، ای ہندا معجزہ غاتا بننگ کہ نم ننا یوٹیوب چینل یا ننا ادر ولایت العلوم پاکستان ننا سائیڈ ءِ، الحمدللہ مرکز ءِ، جامعہ ءِ، مین مرکز ءِ، عالمی مرکز ءِ، پورا دنیا ٹی اسلام دین پھیلافنگ نا اہل سنت نا پلیٹ فارم آن کوشش کرنگ ٹی نما دوست تا دعا تیٹی، نما ایلم تا مدد ٹی، دعا ٹی، دوست تیٹی، دعا تیٹی اللہ اور اونا حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نا مدد ٹی۔ کنا پیارا انگا دوستاک، کنا پیارا انگا عزیزاک، بخاری شریف ٹی ہندا واقعہ لکھوکے، حدیث شریف لکھوکے، آقائے دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نقل کیک تا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمافے، اسہ مرتبہ نن صفا ٹی زندوک اسونہ مدینہ شریف ٹی، تو کنے ننا سونا انگا نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمافے، اے ابو ہریرہ، برکان ارانا کنڈا، خلق نا کنڈا کانک۔ تو ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ پائے، ای آقائے دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تون ارانا کنڈا، خلق نا کنڈا ہناٹک۔ تو کنا سونا انگا نبی، کنا پیارا انگا نبی، کنا دلبرا نبی، کنا آمنہ نا لال نبی، سونا مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تحفتاً، محبتاً، عقیدتاً، قربتاً، اخلاصتاً اسہ کو بھی بندغ اس تحفہ، اسہ پاڷ نا پیالہ اس تسوسس، پاڷ نا پیالہ اس تحفتاً تسوسس تہ۔ تو ای ہرا ٹائما خناٹ تہ ابو ہریرہ رضی اللہ عنہ فرمافکک، تو ای پاریٹک کہ دا پیالہ ءِ سجو ای کنیوہ، انتئے کہ منہ وخت آن، منہ دے آن زیادہ بینگن اسکہ، ای کمزور بھی مسوسس بینگنی نا وجہ غان نہ، تو ہندا کرے اونا است پاریکہ کہ دا سجو پیالہ ءِ ای کنیوہ، دا سجو پیالہ ءِ ای کنیوہ خالی کیوہ تا۔ ہندا سوچ وچار تا اسکہ ذہن ٹی کہ اللہ نا پیارا انگا حبیب آقائے دو عالم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمافے تا، اے ابو ہریرہ، پیشن صفا غا ہمو صحابہ کرامک زنڈانو، ہمو سونا انگا غلامک ننا زنڈانو، ہمو پیاراک ننا زنڈانو، ہموتے بھی توار کرک۔ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ است ٹی سوچنگ پائے شروع کریٹک کہ دا اسہ پیالہ سے ای چاہاٹہ کہ ای سجو ءِ کنے و کنا بینگنی ختم مرے، کنا کمزوری ختم مرے، لیکن آقائے دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا اسہ پیالہ کہ دا کل صحابہ کرام تے گرافنگ ٹی کنا کہ ارے ہندا سوچ کنا ذہن ٹی چکر کرنگ شروع کرے۔ ای تینا محبوب نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نا حکم ءِ خن تہ تخاٹ، است تہ تخاٹ، ای پیش تماٹ۔ ہمو صحابہ کرام تے صفہ والا کل ءِ گرائفیٹ، کل ءِ پاریٹ بہو آقائے دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نمے توار کیک۔ ارا ٹائما او کل تشریف فرما ہرفیرک تو اللہ نا پیارا انگا حبیب، نما ننا سوہنا انگا نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمافے، اے ابو ہریرہ، دا پیالہ ءِ نی ہرفک پاڷ نا، ای کل ءِ اسٹ اسٹ نمبر وار کل ءِ دا پاڷ تن پیلافسہ ہنک۔ ہرا اسٹ کنے بالکل سیر کے بس کے گڑا ایلو ایتہ۔ کنا سوہنا انگا پیارا انگا محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم تون محبت کروکاک، پیار کروکاک، نبی صلی اللہ علیہ وسلم نا محبت نا دعویٰ کروکاک، ننا سوہنا انگا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نا کیہی معجزاک ءُ، لیکن ای اسہ معجزہ اس نما سون مونی پیش کننگ اٹ نہ۔ مقصد ہیت نا دادے کہ ارا ٹائما آقائے دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آن پاڷ نا کہ ارے ہندا پیالہ ءِ ہلکک۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ صحابہ تے تننگ شروع کرے۔ اسہ صحابہ کنگ، ایلو کنگ، ایلو کنگ، ہندا ڈول آ تمام صحابہ کرامک پاڷ کنگر، حالانکہ تینا سیر کریر، بالکل کس ٹی گنجائش الو ودیک کننگ نا۔ ولدان ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمافیکہ، ای ہندا پیالہ ءِ ہرفیٹ بسٹ نبی صلی اللہ علیہ وسلم نا ماس آ۔ تو نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فرمافے، اے ابو ہریرہ، داسہ اسٹ نی رہینگانس، اسٹ ای رہینگانٹ، داسہ مون ٹی نی زنڈ، دا پیالہ ای نے تیوہ، نی کن بالکل سیر کتنے، بالکل سیر کتنے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کنگ، ولدان نبی صلی اللہ علیہ وسلم پارے تہ کن۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ پائنگے، فرمافیکہ کہ کنے ٹی بالکل گنجائش الوکہ باقی اسہ گلم اس ہم کننگ نا، ہنداخہ ای بھاز کنگٹ، ہنداخہ سیر کنگٹک۔ اوکا پد کنا سوہنا انگا نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم پیالہ مبارک ءِ تینا ہرفے، ای ولدان اللہ نا حمد و ثنا تعریف کرے۔ اوکا پد اعوذ باللہ، بسم اللہ الرحمن الرحیم خوانا، ای ہندا پیالہ نا پاڷ تے تمام کل ءِ نوش فرمافے، ای ولدان کرے دعائے خیر کرے۔ کنا پیارا انگا سوہنا انگا دوستاک، کنا عزیزاک، کنا قریباک، ننا سوہنا انگا نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نا دنیا ٹی دنیا نا معجزاک ءُ۔ کنا پیارا انگا سوہنا انگا دوستاک، عزیزاک، اقرباک، اگر بیان کرنگ ٹی براہوئی ٹی انداز ٹی ہیت ٹی کمی پیشی ٹی کو کمی پیشی اس مرے تو اللہ نا رضا کے کنے معاف کیرے۔ ای دا کنا معجزات نبی صلی اللہ علیہ وسلم نا سامو اتنگ نا مقصد، دنیا ءِ پارنگ نا مقصد، تینا سبق ءِ نمے بنفنگ نا مقصد ہندادے کہ کنا تینا بھی اصلاح مرے، کنے تینٹ بھی نبی صلی اللہ علیہ وسلم تون محبت مرے، کنا نسل، خاندان، آل اولاد اور تمام محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نا امتی تے آگاہ مرے کہ ننا سوہنا انگا نبی صلی اللہ علیہ وسلم ءِ اللہ دنو دنو معجزہ غاتے ٹی نوازانے۔ اللہ تبارک و تعالیٰ ننے اور نمے نن کل ءِ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نا تمام سنت آتا عمل کرنگ نا توفیق عطا فرمافے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ جزا اللہ عنا محمدا ما هو اہلہ اجمعین۔ آمین۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔